پيش ڪندس. هن سنڌ جو ڪيترو شان آهي، هن سنڌ جي ماتري ڪيتري مهمان آهي، جلائي جلائي پوري دنيا کي ٻڌائيندس. پر دوستو ڪٿان آڻيان اهڙا موتين جهڙا لفظ، جيڪي سنڌ جي سونهن جي ورقن جي زينت بڻجي سگهن ۽ ڪٿان آڻيان اهڙي سوتر سوچ جيڪي سنڌ جي سوچن جي لاء سوچي سگهن. جناب صدر، آئون ته پريشان آهيان ته منهنجي مختصر دماغ جي سوچون به مختصر ئي آهن، پر جيڪڏهن ايڏي وڏي موضوع تي ڳالهائڻ لاء مون کي سوين سال به ملن ته به ڳالهه پوري ٿيڻ کان رهجي وڃي. تڏهن ته ڪنهن شاعر هيئن لکيو آهي. اي سنڌ اما اي سنڌ اما اي سنڌ اما اي سنڌ اما مان گيت لکان تو لاء لکان اي سنڌ اما اي سنڌ اما مان گيت لکان تو لاء لکان لکندي لکندي پنهنجو جيون هيئن ئي پورو ڪيان اي ڌرتي تنهنجي سڏي مون کي وري اي ڌرتي تنهنجي سڏي مون کي وري نچندو ڪڏندو تو ڏي اچان نچندو ڪڏندو تو ڏي اچان. لاء مخدوم بلاول جو اڏو سپاهي گهاڻي جو پير اچي ويو، جنهن لاء هو مڪ لاء مرڪندي مرڪندي انقلاب زنده باد جا نعرا هڻائيندي پنهنجي اڀرندڙ جواني ۾ شهيد ٿيو. ها ها سائين منهنجا اها اها سونهن ڀري سنڌ اٿو، جنهن ۾ مولانا عبيدالله سنڌي 24 سال بلاوت نگاري. ها ها سائين منهنجا اها اها سونهن ڀري سنڌ اٿو، جنهن ۾ سنڌ جي دلير پٽ بشير خان قريشي هيئن چوندي پنهنجي شهادت جو جوش نوش ڪيو. ڪيڏو به چاهي سنڌ جو دشمن، ڪيڏو به چاهي سنڌ جو دشمن، ڪيڏو به چاهي دشمن اسان جو، ڪيڏو به چاهي سنڌ جو دشمن، ڪيڏو به چاهي دشمن اسان جو، ڊاهي نه سگهندو نقشو سنڌ جو، وهندو رهندو رت اسان جو، چوندو رهندو جيئي سنڌ، جيئي سنڌ. اسان دنيا جي هيڏي وڏي عظيم رحمان ان جو نالو وٺڻ ضروري سمجهيو، جنهن جو مثال سرور ڪائنات آقاء نامدار حضور ڪريم صلي الله عليه واٰله وسلم جن آهن، جن فرمايو ته مون کي سنڌ کان تتڙي هير ٿي لڳي. ڀلا حيدر ڪريار حضرت علي ڪرم الله وجه اها پوري ڪائنات کي خبر آهي، جن فرمايو ته مون اها سونهن ڀري سنڌ اٿو جتان تعليم جو سنڌ جو ٿو اڀري. مان هي ڪجهه لائنون پڙهي پنهنجي جاء وٺندس. مون اڻ ٿيڻا انسان ڏٺا، مون اڻ ٿيڻا انسان ڏٺا، مون سوليء تي سورما ڏٺا. مون اڻ ٿيڻا انسان ڏٺا، مون سوليء تي سورما ڏٺا. اهي ڌرتي ڌڻي قيد آ، جيڪي بيهي ڪنڌ ڪپائي ويا. مون ڪاتيء هيٺان ڪنڌ ڏٺا، مون سهڻا سهڻا سنڌ ڏٺا، مون شاشا مائي لال ڏٺا، جي لوئي لڄ بچائي ويا. جا نعرا حاشا نينهن هيا، جا نعرا حاشا نينهن هيا، هو مڙس هيا جا شينهن هيا، جي ڏکو ڏونگر ڏيل ڏڪائي ويا، گج گوڙ ڪري گرمائي ويا. اڄ چرچو انهن جو شوليء ۾، اڄ ٻول انهن جا ٻوليء ۾، اي ڌرتي تنهنجي جهوليء ۾، جي سورهيه هيا سي نمائي ويا، جي سورهيه هيا سي نمائي ويا.